السلام عليكم ورحمة الله. في هاد لا فيديو غادي تشوفوا الجزء الثاني من الشرح ديالنا لو ريزومي ديتايي ديال إليتيتور فار فيو كوبلوغ. فإذا كنتي مازال ما شفتيش الجزء الأول فما عليك إلا أنك تهبط لتحت لهاد لا فيديو، غتلقى لو ليان ديال هاد لا فيديو هادي، حاول تفرج فيها باش تكون عندك إيدي على لي زيفينمون اللي سبقوا، وباش تعرف أيضا التسلسل ديال الأحداث ديال هاد الرواية من الأول حتى الآخر. Chapitre 7. Le tremblement de terre entre explications scientifiques et métaphysiques. هزة أرضية ولا زلزال بين تفسير علمي وتفسير ميتافيزيقي. Un jour, à la fin de l'été, après de bonnes récoltes, واحد النهار في النهاية ديال الصيف ومورا ما حصدو غلة مزيانة، بوجعيب fumait alors que sa femme préparait le tagine. بوجعيب كان تيكمل الوقيته اللي مرتو تصايب واحد الطاجين. Un chat et une mule avaient remplacé le chat noir et l'âne mort depuis quelque temps. واحد الماش وواحد البغلة رومبلاصاو، يعني خداو البلاصة ديال هداك المش الكحال والحمار اللي ماتوا من قبل. لو نوفو فيلان ديسبارو فيت، هداك القط دغيا غبر. لا نوي لو كوبل سونتي ان تروبلمون دو تير، بالليل بوجعيب ومرتو حسوا بواحد الهزة أرضية. Le lendemain, les deux vieux apprirent que la ville d'Agadir avait été complètement détruite. الغد ليت يعرفوا بلي راه أكادير كلها هي رابت. Les habitants du village, pris de panique, firent montre d'une grande piété. السكان ديال الفيلاج واللي مدعورين بزاف بينوا على إيمان ديالهم وتشبت ديالهم بالدين. D'aucuns y virent un châtiment divin, contrairement à Boucheib, qui expliqua scientifiquement ce catalysme naturel. واللي ما كيستبعدوش أن هذا عقاب إلهي، عكس بوهيب اللي كان تيفسرو بطريقة علمية. Après une longue attente, les paysans se réjouirent des pluies torrentielles qui s'abattirent sur leur village. من بعد انتظار طويل الفلاحة فرحوا بهاديك الشتا اللي صبات بزاف في الفيلاج ديالهم. Ces paysans qui peinaient beaucoup pour subsister، هاد الفلاحة اللي كيصارعوا بزاف من أجل البقاء préfèrent rester dans leur terroir، فضلانهم يبقاو في الأراضي ديالهم que d'aller chercher une illusoire fortune dans les villes pestilentielles au nord du pays. على أنهم يمشيو يقلبوا على هذيك الثروة الوهمية في هذوك المدن الموبوءة اللي كاين في الشمال ديال البلاد. ولي parvenus sont arrogants et avares، ولي سكان ديالها ديال هاد المدن هادي أنانيين ومتكبرين وسقرامة. Dans ces villes régnait la pauvreté, la mendicité et l'indifférence à l'égard du prochain. في هاد المدن كاين الفقر، التسول وعدم الاكتراث الأقرباء. Chapitre 8. L'Europe est la ville corrompt les cœurs et les mœurs. أوروبا والمدينة كتفسد الأخلاق والقلوب. Le vieux restait attaché à son village. هاد العجوز يعني بوشعيب دائما تيبقى مأطاشي لهداك لو فيلاج ديالو. Il refusait catégoriquement de le quitter pour s'installer dans les ghettos de la ville. وكيرفض رفضا تاما انه يمشي يستقر في هادوك لي غيتو ديال المدينه. لي غيتو هما دوك البلايص اللي كيكونوا فيها اشخاص اللي يلا جايين للمدينه وكيكونوا معازلين على السكان الاولين ديال المدينه. à l'instar des jeunes éblouis par la vie moderne، يعني عكس هادوك الشباب اللي هما مفتونين بالحياه العصريه. ces derniers ingrats à la terre qui les a nourris، هاد الشباب هادو اللي هما غير ممتنين لهاديك الارض اللي وكلاتهم، émigrent pour exercer de son métier dans des conditions déplorables. كيهاجروا باش انهم يمشيو يمارسوا ويمتهنوا مهن اللي هي ما مزياناش وفي الظروف ما مزياناش. La plupart de ceux qui ont émigré vers l'Europe ne sont pas mieux lotis. والمعظم الناس اللي هادوك الناس اللي مشاو هاجروا لأوروبا ما ساكنينش مزيان. Ils vivent dans l'humiliation، يعني كيقتاتوا ولا كيعيشوا في ذل. Leurs enfants nés en terre d'exil sont dépravés، وحتى الأطفال ديالهم اللي تزادوا في أرض المنفى ولا في أرض ماشي ديالهم فاسدين. Ils ne respectent pas les vivants et profanent les tombes des ancêtres، ما كيحترموش الأحياء وكيدنسوا حتى المقابر ديال الأسلاف ولا ديال الأجداد. Chapitre 9. L'histoire du saint méconnu. القصة ديال واحد الصالح اللي ما معروفش كيف ما خصو يتعرف.
L'hiver était rude. الشتوى كانت صعيبة وقاصحة. Les habitants du village restaient tapis dans leur demeure. السكان ديال الفيلاج بقاو غا قاعدين في ديورهم. Le couple conversa du nouveau frais. بوشعيب ومرتو كانوا مجمعين أو جمعوا على الفقيه جديد. C'est un jeune homme venu de l'institut de Tarodon en remplaçant de l'ancien maître de l'école mis en retraite. واحد الشاب اللي جا من المعهد ديال تارودانت وجا باش ياخذ البلاصه او لي رومبلاسي هذاك الفقيه اللي كان من قبل اللي خرج تقاعد. Pendant que la femme préparait comme d'habitude le tagine في الوقيته اللي كانت المراه يعني مرت بوشعيب كتصايب tagine, le vieux écrivait l'histoire épique d'un saint méconnu. بوشعيب كان ديك الساعه تكتب واحد القصه على واحد القصه ملحميه على هذاك الصالح اللي ما معروفش كيف ما تعرف. Et lui a haute voix un fragment وقرأ بصوت مرتفع واحد الجزء du poème qu'il avait composé من هذيك القصيدة اللي كتب. Son épouse le trouva fascinant. مرتو عجبها مزيان هذاك الشيء اللي قرأ عليها. Chapitre 10. Envoler lyrique à propos de l'orange. قصيدة شعرية على البرتقالة. Le vieux se réjouit de l'avènement de la verdure printanière après les averses de l'hiver. بوشعيب فرح بهاد الخضوريات ديال الربيع اللي جات مورا الشتا اللي صبات فصل الشتاء اولا في الشتوى. Ce qui permet au couple de manger des fruits et des légumes frais. واللي يمكن هاد لو كوبل هذا باش ياكلوا خضره وفواكه طريه. Un matin ensoleillé où les villageois étaient gais, واحد الصباح مشمش فاش السكان ديال هذاك الفيلاج كانوا فرحانين. بوشعيب sorti son attirail d'écriture. بوشعيب خرج ادوات الكتابه ديالو. En sirotant le thé à l'absinthe, هو كيشرب في اتاي بشيبه. Elle pensa aux vieilles filles qui ne trouvaient pas de mari. فكر في هذوك لي vieilles filles هما العوانس، هذوك البنات اللي كبروا في العمر وما لقاوش رجال. Elle conclut que le sort de ces dernières est mieux que celui des femmes mariées. وختم وقال سي كو راه المصير ديال هاد السيدات هادو هاد البنات اللي مزوجين كبار في العمر مزوجين المصير ديالهم حساب المصير ديال هادوك العيالات اللي مزوجات. علاش؟ شكون هاد العيالات المزوجات؟ هادوك qui sont battus par les époux et affaiblis par les multiples grossesses اللي كيتضربوا من طرف رجالتهم واللي ضعفوا غير من قوه يعني من كثرت ما كيحملوا وكثرت الفترات ديال الحمل يعني الحمل المتكرر. Il continua l'écriture quand sa femme qui revenait de l'extérieur lui apporta les oranges. واصل الكتابه في الوقيته فاش جابت له مراتو اللي رجعت من على برا جابت له ليمون اولا البرتقال. Il n'en mangea pas ما كلاش منه étant occupé par l'inspiration حيت كان مشغول بالالهام كان تيكتب ديك الساعه. Mais lorsqu'il rédigea plusieurs pages ولكن من بعد ما كتب واحد المجموعه من الصفحات elle dégusta une orange en débitant un discours poétique sur ce fruit. تذوق واحد البرتقاله وهو تيكتب عليها شعر. Après le repas, un plat de couscous au navet, elle parla à sa femme du مقدم, un ancien trafiquant, et s'endormit. من بعد الغداء اللي كلاو فيه كسكسو باللفت هضر لمرتو على المقدم اللي كان كيبيع في الكيف من قبل. Chapitre 11. Les touristes. سياح. Le vieux continuait l'écriture de la vie du saint méconnu tout en initiant sa femme au mystère du monde. بوشعيب واصل الكتابة ديالو على هداك الصالح اللي ما معروفش مزيان او المنفي وبدا كيهضر لمرتو على الاسرار ديال العالم. Le lendemain, un guide touristique vint le voir pour lui son mulet. الغد اللي جا عنده واحد المرشد سياحي باش يطلب منه يكري له البغلة ديالو. 5 touristes américains voulaient faire une randonnée dans la montagne. L'un d'eux était étudiant qui faisait une recherche sur les coutumes de la région. هما 5 ديال السياح من الامريكان جاو باش يديروا واحد الجولة في القرية. واحد منهم كان طالب اللي كان يدير البحث ديالو على العادات ولا الاعراف ديال هذيك المنطقة. بوشعيب invita les visiteurs à prendre du thé. بوشعيب عرض عليهم باش يشربوا اتاي. Mais il refusa de louer sa monture. لكن رفض باش انه يعطيهم باش يكري لهم البغلة ديالو. Pressé, le guide et les touristes s'excusèrent et partirent.
وحيت كانوا مزروبين هداك لو غيد و تالي توريست اللي كانوا معاه اعتذروا ومشاو فحالهم. شابيتر 12 l'écriture الكتابة. Les touristes partis. سياح مشاو. Le vieux descendit dans le jardin et il observa le chat aux aguets pour rattraper un oiseau. بوشعيب هبط للجاردان ديالو وتيبانلو واحد المشا اللي غادا بشويه باش تصيد واحد الطير. Après avoir préparé le thé, il se mit à écrire. بعد ما صايب اتاي جلس باش يكتب. Au déjeuner في الغداء il informa sa femme de la visite du guide. هاد المرطو على الزياره ديال هداك المرشد السياحي هداك الجيد. Ce dernier ne tarda pas à réapparaître pour lui dire qu'il n'avait pas trouvé de bête de l'occasion. واللي هاد الاخر يعني هاد الجيد هذا دغيا عاوتاني بان رجع عنده وقال لي سكو راه ما لقاش بهايم اولا ما لقاش علاش يمشي يديروا هذيك الذره في الفيلاج. علاش؟ باسكو لي فيلاجوا اون افي بوزوان بور لو طرافو دو شون. باسكو هذوك السكان ديال هذيك القريه كانوا محتاجين ليهم يعني في هذوك الاشغال ديال الحقول، ربما باش يحرثوا بهم ولا شي حاجه اخرى. شابيتر 13 لا سيركونسيزيون الختانه. لو جور بلو تار سالم ان جون نوا مورا واحد اليومين سالم واحد الشاب كحل vint inviter le vieux à la fête de circoncision des deux garçons de l'adjudant. هاد الشاب هذا جا باش انه يعيط اولا يعرض على بوشعيب الختانه ولا طهاره ديال جوليدات ديال هذاك لاجودان. Il se rendit à la demeure de son hôte qui le reçut chaleureusement. مشى عند السيد اللي عرض عليه عند لاجودان واللي استقبلوه بحراره. La circoncision des deux enfants est effrayée à terminer. الطهاره ولا الختانه ديال هذوك جوج وليدات اللي كانوا مخلوعين سالات. Les invités conversèrent autour de ce rite. الضيوف ناقشوا هضروا وتحجوا على هاد الطقوس هادو الطقوس ديال هذيك الطهاره الى اخره. Après ils allèrent manger du couscous tripé et partirent. من بعد مشاو وكلاو كسكسو بالكرشه ولا بالكروش ومشاو في حالهم. Chapitre 14 le transistor japonais. Radio son yabani. Le vieux vitupéra contre les riches qui s'étaient installés dans le village. بوشعيب كان تيلوم هادوك الاغنياء اللي جاو يستقروا في الفيلاج et condamne leur vice وكان تيحجب وما كيعجبوش هادوك العيوب ديالهم. Leur engouement pour la modernité fallacieuse et leur fortune bâtie grâce au vol. الوله ديالهم للحياة العصرية وحتى هادوك الفلوس اللي كانوا داروا يعني بالشفرة وبالسرقة. Sa colère s'apaisa à la vue des amandiers fleuris. الغضب ديالو نقص ملي شاف الاشجار اللوز المزهرة. Ce matin là 2 février واحد النهار في شهر جوج il alla à la minoterie en vue de récupérer un colis. مشى للمطحنة اللي كاينة في الفيلاج باش ياخد واحد لو كولي. De retour chez lui ملي رجع لدارو il y trouva outre le thé et le tabac que lui envoyait régulièrement chaque trimestre un ami résident en France. لقى فيه من غير اتاي والتيبغ اللي تصيفط له بانتظام واحد الصديق ديالو اللي كاين في فرنسا كل 3 شهور un transistor japonais et une robe française pour la vieille. لقى فيه واحد الراديو الجابون وواحد الكسوة من فرنسا للمرطو. Aussitôt il se mit à écouter les paroles d'Ahwash. تا كيتصنت الأحواش في هذاك الراديو. Son épouse appréciait beaucoup ses chants berbères. وحتى مرطو عجبها بزاف هادوك الأغاني ديال الشلحة. Chapitre 15 les ennuis d'Amzil. المشاكل اللي كيدوزو منها أمزيل. أمزيل في الشلحة هو الحداد. Le vieux fit venir Amzil pour qu'il fasse sa meule. بوشعيب جاب معاه أمزيل باش يدير له سفايح للبغلة ديالو. Le travail achevé, il invita le maréchal Ferrand à prendre un verre du thé. بيسال الخدمة ديالو عيط عليه باش يشرب اتاي. Ce dernier lui conta ses ennuis à cause de l'accouchement difficile de sa femme. هاد الأخير يعني هاد الحداد هضر له على المخاض العسير اللي كتدوز منه مرتو. Il lui parla de la bienfaisance de الحاج الحسن qui l'avait aidé. وهضر له حتى على المزيان اللي دار مع الحاج الحسن حيت عاونو. Chapitre 16 La modernité a ruiné le maréchal Ferrand. العصرنة والحداثة دمرات أمزيل. Au dîner, في العشاء
Bouchaïb relata à sa femme la mésaventure d'Amzil et ne manqua pas de parler de la générosité et la noblesse de Hajj al-Hassan. بوشعيب هضر لمرتو على المشاكل وعلى الصعاب اللي كيدوز منها أمزيل، وهضر لها حتى على السخاوة والجود ديال حاج الحسن. Elle se désola à cause de la ruine du maréchal Ferrand provoquée par l'industrie moderne et la concurrence des produits étrangers que les gens se procuraient volontiers. وتأسف أيضا على الدمار اللي وقع لهاد أمزيل بسبب هذيك الصناعة الحديثة ولا الصناعة العصرية، وأيضا الشراء ديال هذوك المنتوجات اللي كيجيو من برا، يعني المنتوجات التقليدية اللي كيصنعوها ما بقاوش غيتباعوا له، والخدمات ديالو حتى هما ما بقاوش غادي يكون عليها طلب. Avant de dormir, le vieux écouta à la radio الأحواش. قبل ما ينعس بوشعيب تصنت في الراديو الأحواش. الشطرح ديالنا الجزء الثاني من ملخصات تيتون فان فيو كوبلور غادي يسالي هنا، لكن تيبقى لنا دائما الجزء الاخير اللي غادي نشوف فيه الاحداث الاخرى ديال هاد الروايه، ولا غادي تلقاو اللين ديالها تحت من هاد لا فيديو.